السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا کہ سبھے سڄݨ خیر عافیت دے نال ہوسن۔ اڄ کرویندے پئے سے سعید خان انہیں کوں فورٹ منرو سٹیل پل دا وزٹ۔ جی ہاں۔ اور سٹیل پل کوں پورا پورا ݙیکھسو، بہترین اور خوبصورت ویڈیو ہے۔ اور جنہیں دوست ساݙا یوٹیوب چینل غفار بھگوانی کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر کے نال کمنٹ وی کریسو تے گھنٹی دا بٹن ضرور دبیسو۔ اے ٹریفک رواں دواں ہے اور خوبصورت ماحول ہے۔ سردی ٻہوں ہے دوستو، اتنا سردی ہے۔ ہاں، سٹیل پل دا ماحول ݙیکھو اور اے ݙیکھو گاڑیاں چلدیاں پئین، کیویں سوہݨی بݨائی نے۔ لیکن اتھاں کار جیپ دے بغیر بندہ نہیں آ سڳدا۔ اساں موٹر سائیکل تے آئے سے، ساݙی مجبوری ہئی، کیونکہ کجھ ساݙے دوست جیڑھے ہن او نکل ڳئے، کجھ کم کار دی مصروفیات دی وجہ کنے۔ ول اساں اپݨا موٹر سائیکل سٹارٹ کیتے سے، اساں اڳے پڄݨا ہے، کیونکہ کم ایہو جیہاں۔ تہاکوں سٹیل پل دا پورا پورا ماحول ݙکھیندا، راکھی گاج توں گھن کے فورٹ منرو تک، اور ایندی ہک ہک چیز فوکس کر کے تہاکوں ݙکھیساں۔ اور تساں دوستاں ݙیکھݨا وی ہے تے نال اڳوں تے اپݨے ویڑھے اچ دوستاں دے نال وی شیئر کریسو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، جگ جگ جیوو۔